ولقد جاءكم يوسف من قبل بالبينات فما زلتم في شك مما جاءكم به حتى إذا هلك قلتم لن يبعث الله من بعده رسولا كذلك يضل الله من هو مسرف مرتاب۔ و بے شک کہ پہ شما اتکگ ات یوسف پیسرترا گوں گیشتگیں دلیلاں، گڑا شما پہ بن شکی بتت ہما چیزے بابتا کہ آئیا پہ شما آورتگ ات۔ تاں ہما وہدا کہ آئیا وفات کت، گڑا شما گوشت کہ چہ اشیا رند اللہ ہچبر دگہ رسولے دیم نہ دنت۔ ہمے پیما اللہ گار کنت ہر آ کسا کہ آ پر گوزوکے و شکوے۔